کو روجنی سو کم تعزیت کو کمڑے جوندے کو دے ٹول با اتباع جناب رسول اللہ لک شوق سرو منی سروے صلی اللہ علیہ وآلہ وسلم گورو بس بے دن کو خون بانے بپوش بے بتا مال نجم کے بے بتا مال اللہ تور کے بے بتانا صحیب بن سنان جوڑی گی رضی اللہ تعالی صحیب تا خلق رالل ورطوی اے صحیبا ستا متعلق جنابی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی لی دی اگوری دنیا کی داس تاجر اگوری چداغید سودا بارک اللہ پاک آیات رالی گلے دے صحابی کرام عرض کو یا رسول اللہ آگ سڑے سوک دے چد چا سودا بارکی دے چاپ سودا کولو کی اللہ آیات رالی گلے دے نبی علیہ السلام با یو خواب الخوالی دل تبسم بے کولو اللہ صحابی کرام عرض کو یا رسول